ما ووٹاں نہ رواں۔ مارا یقین دہانی کنگ بوت کہ نا، اے رندی فری، فیئر اور ٹرانسپیرنٹ الیکشن باں۔ اے واجہ ذمہ داریں مردم کہ ادا کیچ ءَ اتکگ انت، ایف سی کیمپ ءِ توکا معتبرے لوٹائینتگ انت، او اے گپے درشان کتا کہ 2018 ءَ ہرچ غلطی بوتا نوں نبی، مہلوک بارے شریں مردم بیاراں۔ ہمے گپ کوئٹہ ءِ توکا جتگ انت نیشنل سیکورٹی ورکشاپ ءَ کہ شریں مردم بیارے۔ ہمے گپ کوہلو ءَ جتگ انت۔ بلے تو کہ الیکشن ءَ روئے، لہتی سیٹے میں الیکشن ءَ چہ ساری ءَ گوازینتا، پری پول، دھاندلی، انچو کہ میں اصلی سیٹ واجہ سردار اسلم ءِ، آئی ءِ توکا ہشت یونین کونسلے کشت بزنجانی، او دگہ چار یونین کونسلے دگہ شامل کت۔ ما درخواست دات کہ واجہ اسلم جانی سیٹ ءَ را تو 3 لکھ و 80 ءَ کنگا ئے، دگہ واجہ ءِ سیٹ ءَ را تو 1 لکھ و 80 ءَ کنگا ئے، سکیں زیادتی ئے۔ ہمے پیما مستونگ ءَ سردار کمال خانی خلاف ءَ 15 روچ ءَ چہ ساری آہاں دھاندلی شروع کت۔ لیکن ادا ما کہ شما جنگت ما جنجال ءَ یک الیکشنے کت، آ الیکشن رزلٹ مئے گوں شمئے دیما ایں، سنگتاں آئی ءِ تفصیل گوشت، من نہ روئی۔ واجہاں، اے ملک، اے جرنیلاں، اے بیوروکریسی ءَ، اے سیاستداناں پٹیتا، اے ملک کارا کس پروش نہ کن، اے ملکا وت پروشاں۔ رومن امپائر کسا نہ پروشت، ہمے بےایمانی ءَ پروشت۔ مغل امپائر کسا نہ پروشت، ہمے بےایمانی ءَ پروشت۔ اوٹمان امپائر کسا نہ پروشت، ہمے بےایمانی ءَ پروشت۔ ایشاں ہمے مردماں کہ زر داتا، یکی گوشی من 50 کروڑ داتا واجہ را، یکی گوشی من 60 کروڑ داتا، و ملک شاہ واجہ بری چچو داتا۔ اگاں ملک ءِ سیکورٹی ادارہانی حال ہی بہ بی، یک روچے ما ادا نشتگو، رؤف گریوگا ہا، میر ہمل ءَ گوشت کہ شما وت آؤ، نوں چیا گریوے؟ ملک شاہ ءَ شما وت آؤ، میر اوتومان ءَ را شما وت آؤ۔ نوں اے واجہ کاران ءَ اکا زر زیادہ دنت۔ کسی ءَ گمان است ات کہ معتبر برکت کٹی، معتبر برکت بلوان نہ کٹی، بلے آ واجہ را کٹیتے۔ امیدیں رؤپی زرانا برکتی زراں وارت، آ گیشتر اتاں۔ اکبر آسکانی ءَ روچی من دیست ہمدا پژمردہ ات۔ من گو ہاں، تو سے رندانا مئے خلاف ءَ ٹپا جت، ترا یاد نہ بو کہ ٹپا شریں چیزی نہیں، تئی سرا مرچی لگتا تو پژمردہ ئے مرچی۔ منی واجہاں، ما بالکل اسلام آباد ءَ را واضح پیغام دیگ لوٹاں، سیکورٹی ادارہاں واضح پیغام دیگ لوٹاں کہ نیشنل پارٹی یک جمہوری پارٹی، عدم تشدد پارٹی، لیکن ما جمہوری ہمینچو مذمت کناں کہ شما یاد کنے۔ مولانا ہدایت اللہ تہنا گوادر ءَ کسے کت، شمارا اسپیکر تبا سرے کت۔ مرچی ہم کوئٹہ ہمے سنگت نشتگان، مولانا کسے حسین واڈیلئی ہم پیغام اتکت کہ بیائے یا جاگہ بننے، اس سیٹانا سوچنے، اس سیٹان چی بجائے ما بلوچ ءِ اقدار ءَ بہ بچائیناں۔ سنگتاں، سنگتاں، اے سیٹ مار 10 رندا نہ قربان کتگاں۔ 2002 ءَ 12 سیٹی مارا داتا، گوشتگی مشرف ءَ سپورٹ کنے، ما گوشتا نالت کناں اے سیٹاں۔ من 34,000 ووٹ گتا گوادر ءَ تربت ءَ۔ چارمی روچا کسین بی بی زبیدہ کامیاب کتا۔ سیٹی مارا داتا، گوشتگی مشرف ءَ سپورٹ کنے، ما گوشتا نالت کناں اے سیٹاں۔ من 34,000 ووٹ گتا گوادر ءَ تربت ءَ۔ چارمی روچا کسین بی بی زبیدہ کامیاب کتا، من گوشتا ہچ پرکے نہ کپی۔ ڈاکٹر یاسین ہفتگی ءَ پد کامیاب ناکام کتا۔ ما گوشتا ما وتی کردار ءِ دفاع کناں، اے سیٹانی دفاع نہ کناں۔ شمارا ما واجہ واضح گوشی، یک رندے نا، 100 رندا نا منی سیٹ پہ نیشنل پارٹی ءَ قربان انت۔ منی سنگتاں، لیکن ڈاکٹر مالک قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں۔ منی واجہ، لیکن ما شما وتارا تیار بکننے اے جہد ءِ واسطہ، اے مئے حق ایں۔ ما وتی حقا یلہ نہ دیاں۔ چار بدماشانی حوالہ ءَ ادا انتظامیہ نشتا ٹپا جنت، ادا لہتیں کسے ایجنسیانی مردم نشتگاں ٹپا جناں۔ اے ٹپا ماریا ما عوام ءِ زورا داراں بکنے۔ چون رندانا شما ٹپا جنے؟ اے ٹپا آخرا کستین۔ من ہمے واجہانا گوشگ لوٹی، شما چون روچا ایف سی ءِ گاڑیانی مدد ءَ ٹپا جنے، ووٹاں زورے روے۔ شمارا بلوچ ءِ کرا چی عزت ہستی؟ کرب پتی ءِ، ارب پتی ءِ سوچا ذرا بلوچی ءَ گوشاں، مبا گنجے کہ درانا چڑینی، شمیڑے زرانا شمے چکارا کن کہ شمارا بلوچ جست نہ کن۔ سنگتاں، ما شما جدوجہد ءِ پیداوار نے۔ ادا تہنا دھرنا نہ بی، ادا ما روڈاں بلاک کناں، ادا ما پہیہ جام کناں۔ و ما کراچی ءَ کوئٹہ ءَ 5000 ءِ جلوس حاجی عطا محمدی قیادت ءَ، واجہ اسلمی قیادت ءَ آ روگائیں کہ استین آرو آرا گیرا کاں۔ من یقین کہ شمے گوا دست بندی کئی کہ باندا سجیں سنگت بیائے، درست بیائے۔ اگر شما بلوچ ءِ لج ءَ را دارگ لوٹے گڑا درست در آئے۔ ایشان ہما گوشگ لوٹاں کہ بجنے ٹپا ما وتی حق ءِ تحفظ ءَ کناں، ما سیاسی مزاحمت کناں۔ برو بتر ہما روچا کہ گاندھی ءِ پیمیں ما کسے عدم تشدد ءِ تحریکی شروع بکناں۔ بتر ہما طورا کہ ما باچا خانی پیمیں عدم تشدد ءِ کسے تحریکی شروع بکناں۔ ما نیشنل عوامی پارٹی ءِ پیما عدم تشدد ءِ تحریکی شروع بکناں۔ ما یقین کئیں کہ مارا مجبور مکنے۔ انچو کہ وہ سنگتاں گوشت کہ شما آ جگہ دست جنگائیت، مئے لجا دست جنگائیت، عوام ءِ کسے ما توپ و بمبانی توکا الیکشن کناں، آ جاگہ تی پوج شکو نکاں، زامران تی پوج شکو نکاں، نیشنل پارٹی ءِ کارکن شتگاں، اوشاپا تی شکو نکاں، نیشنل پارٹی ءِ کارکن شتگاں۔ 3 ماہ انت مئے جنین، مئے چک، نیشنل پارٹی ءِ کارکنانی، مئے جند چو کچکیگا تچگا انت۔ شمارا لج نہ کنت، شمارا غیرت نیست۔ اے ادارہانا کہ شما مخلوق ءِ سرا ڈاکا جنگا ئے۔ بنندے۔ سنگت، شمے مردم پیداکاں، آرام سرا بنندے۔ واجہاں۔ سنگتاں، انو اے سنگت گوشگا ہاں کہ خیر جانی دور داتا۔ چشیں ظلم۔ خیر جان۔ خیر جانی دو جلسہ من شتگوں۔ ہزارانی تعداد مخلوق آودا۔ بندے وجہ۔ تو اگاں خیر جانا دور دیے، تو اکسا دور دیے، دور دے۔ پری دور دیگا مارا ہچ نبی۔ ما کوشش کناں کہ ما دومی پارٹیانی گوما، چو جانا گوشت، پشتونخوا گوما، بی این پی گوما، انو کوئٹہ کسے یک بلائیں کسے آسے روکیں، ما ہنی گوما ملاں اسٹریٹجی تیار کناں، او آ اسٹریٹجی توکا شمے تبے کسے مزاحمت بیتگا۔ دومی ما لہتے ہما مردمانی ناما گریں کہ آہانا لج نیت کہ پیسہ خاطرا روان ٹپا جناں۔ ما ساری ء گوشتگ، لہتے واجہ گار بوتا، سے روچا ساری۔ بلوچستان کے عوام کو، ووٹ کا حق دو۔ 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 مینڈیٹ چوری۔ سنگتاں، پی بی 27 ء، پی بی 27 ء اے دزانی آروک ء تہا ڈاکٹر رؤف ڈنٹل سرجن گونے، ڈاکٹر راشد گونے، دزانی توکا خلیل احمد گونے، احمد علی گونے کلاتکے، امان اللہ گونے ولد کریم بخش۔ من تمامیں نیشنل پارٹی ء دوستانی گوما اپیل کئیں۔ یک منٹ۔ دگہ کستی ہستی۔